قبرستان تک ڳئے۔ ولا ول ہن، کلہا ݙبہ وے، گھبرا ویسی۔ حوصلے ݙیوائے۔ ہیں؟ آ اندازہ لانا۔ 77، 78 اولاداں ہن۔ جنازہ مزدور چائی ویندے۔ ہیں؟ ہاں، کوئی ہک لفظ وی اس دے وچ میں اضافہ نہ پیا کریندا۔ ہیں؟ 77 اولاداں ہوون، جنازہ مزدور چاون، بے وارثاں وانگوں جنازہ چویچے۔ میں پیا آہداں تیݙے واسطے ڈھارس بݨ ڳئے آل محمد دا گھرانہ، توں مر ونڄیں ہا ݙکھاں چ۔ آ ݙیکھ نا، جنازہ اوندا مزدور چائی ودن جیڑھے عرشاں دے مالک ہن۔ جنازہ اوندا مزدوراں چائے، جیندے محابے روئے زمین دی مخلوق ٹکر کھاندی پئی ہے۔ ایݙیاں بے وسیاں۔ 22 آلے کنڈے مکا کے جیڑھے اڳوں 23 دی رات آوے، اپݨیاں خوشیاں دا اختتام کر چھوڑا کر۔ 22 تائیں ہے خوشی تائیں۔ لیکن 23 دی رات آوے، نہ کیتا کر، یا 23 دی رات آئی جݙاں رضا دے بابے کوں زہر ملی۔ اگر کوئی دا بندہ گھر کوئی بیمار پیا ہووے نا، بخار شخار ہووے، او وی آہدا ہے تے خاندان وی آہدن، یار اوکوں کلھا نہ چھوڑو۔ ایویں نا، ساݙیاں عام جیاں بیماریاں تے آہدن کلھا نہ چھوڑو۔ اوکوں ظلم دی زہر ملی ہوئی ہئی تے نہ نیڑے پتر ہئی نہ دھی ہئی۔ کہیں روایت وچ کوئی میکوں ݙکھاوے، نہ پتر نہ دھیاں۔ زندان تے موسیٰ کاظم۔ ہیں؟ بخار والے بندے کوں تکلیف تھیندی ہے، کوئی میکوں گھٹیا۔ کیا زہر والے کوں کجھ نہیں تھیا؟ کوئی مصائب نہیں پہاڑ ہے زہر ملݨ دے بعد۔ او جیڑھا دربان ہئی نا، جیکوں سندی بن شائق حرامی مقرر کیتا ہئی، او دربان آہدے میں ݙٹھا ہے تریہے راتی، 23، 24 تے 25، سید تڑپدا ہئی، تڑپ نہ ہئی سڳدا۔ نوا دا گزر کوئی نہ ہئی۔ 67 پوڑی زمین اچ جھکا ہئی۔ جیکوں 12واں امام غربت دا سلام کریندا ہے۔ آہدے میݙا سلام ہووے اوں قیدی تے، المقید فی قعر السجون، جیڑھا دنیا دے وچ تاریکیاں تے جھکیاں جھکائیاں چ قیدی ہئی۔ اللہ اکبر۔ آپ اللہ تعالیٰ نمازاں ہی سید پڑھیاں۔ قیام رکوع کیویں کیتس؟ میں آہدا قیام رکوع جے سید دے یاد آوے نا، ایں گھرانے دا مرید کݙاہیں بے نماز نہیں ہو سڳدا۔ دربان آہدے بھاویں تڑپدا ہئی تے تڑپ نہیں سڳدا، میݙے کولوں کئی شے نہیں منگدا۔ 23 دی رات، 23 دا ݙینہہ، 24 دی رات، 24 دا ݙینہہ، جݙے 25 دی رات آئی ہے، سید میݙا اشارہ کیتا ہے۔ میں آکھیا ہݨ حوصلہ تے صبر مک ڳیا ہے، کئی شے منگدا ہے۔ میں اندر داخل تھیاں، ہوا دا گزر تاں ہئی کوئی نہ۔ میں آکھیا اللہ ڄاݨے اے جو بہا گھنے، میݙے ساہ تنگ تھیسن۔ میں ویندا ہویا پچھاں مڑ پیا۔ میں پچھاں مڑاں، اوندی ٻڈھی ہوئی کوک آئی ہے۔ آہدے آندا جو پیا ہیں، پچھاں کیوں ول ڳیا ہیں؟ تیݙے کولوں منگدا تاں کائی شے نہ۔ ہک اللہ راضی، ہک بے وارث، ہک مسافر، ہک دشمن دا قید خانہ، تے ول وی آہدا پئے، میں منگدا تاں کائی شے نہ۔ آہدے میݙے ضمیر میکوں ملامت کیتا ہے۔ میں آکھیا ایں واسطے نہ پچھاں مڑا جو توں کائی شے منگدا ہیں۔ میں ایں واسطے مڑ ڳیاں، توں قیدی ہیں، میں آزاد ہاں، توں مسافر ہیں، میݙا وطن ہے۔ میکوں کیا غرض تیݙے کولوں ایہو جیہاں گرم جاہ تے ٻاہواں۔ میݙے ساہ تنگ تھیون۔ سید دی آواز آئی ہے، تیکوں میں ہمیشہ واسطے تاں نہیں سݙا۔ ہک لحظے واسطے توں ہک لحظہ نہیں آندا، میݙی کتنی مدت تھی ڳئی ہے۔ بس آخری لفظ، بہت سوہݨے انداز وچ پڑھݨ والے آئے ٻیٹھے۔ میں وی آہداں تیݙے گھر کوں ہݨے تائیں میں بھلاوݨ دی کوشش کیتی ہے، ہݨ ہک منٹ واسطے نگاہ اپݨے گھر توں گھن ونڄ، جتھاں تیݙیاں دھیاں تے بھیݨیں، تیݙے پردے دار چار دیواری دے اندر ہن۔ انہاں دو ہک دفعہ نگاہ گھن ونڄ۔ اے آہدے کاش میں سوال قیدی تے نہ کراں۔ میݙا تاں ہک لحظہ اوکھا ہئی، توں آہدا ہیں اتنی مدت، وت ݙسا تاں سہی، تیݙی کیویں نبھدی رہی ہے؟ آہدے سید دی کوک بلند ہوئی ہے، آہدے جیویں میݙی نبھݨی ہئی، اڄ چھیکڑی رات ہے، میݙی نبھ ڳئی ہے۔ اللہ ڄاݨے میݙیاں دھیاں دی کیویں نبھدی رہی ہے۔ اللہ ڄاݨے میݙے بعد انہاں دی کیویں نبھدی رہسی۔ اللہ ڄاݨے عید دے ݙینہہ او کتنیاں ݙکھیاں تھیندیاں۔ بسم اللہ۔